نزار سفرова ساکن دهه انارستان جامعه دهاتی به نام رودکی ناحیه وسه میباشد. او به شغل دهقانی مشغول است. مساحت 2 هکتار زمین را استفاده نموده در پیشبرد روزگار اویله امیدش به حاصل همین زمین است. یگانه ما باید در اومدیم ما همین زمین بود. همین زمینه گومولمون می تموم. دیگه ما یگان مؤسسه دولتی در قوه کاری یا که یگان جدا شخصی مبلغ میگرفتگی نداریم. بعد با از حساب هنرهای خودم هنرمندی خودم با لباسای چکنی می‌دوزم رفیده وستینچه و سر گهنه گواره هم با هنرهای خودم با مهنت‌های فرزندای خودم روزمانه پیش میبریم. استفاده عاقلانه و ثمرناک زمین عامل مهم موفقیت فعالیت مهنتی این زوره بوده. نتیجهش حاصل فراوان زمین است. تربوز محصولات تشنه‌شکن از لحاظ اکولوژی تازه برای سلامتی آدم‌ها فایده‌آور. ماهی یا نیزاره از میدان 1 هکتار حاصل کشت کاریده‌اش را جمع می‌آورد. پرورش و نگهبانی محصولات کاری مردانه است میگوید نیزاره، لیکن او از مشکلات‌های پیش آمده پیدا نمودن مبلغ تامین زمین با آب پالیزی ناامید نشده، تنها با زحمت خودش و دستگیری فرزندان کامیاب گردیده است. زمینه امی خونه دگاه داشتم یک گوش را سودا کردیم. زمینه جفت کردیم کنده و پرشه کشیدیم همش چی برای شنوندن مندونگی کلیونکا خریدیم و آوردیم. ماه فوریه در تیار مونده بعد ماه مرده پلکش شنوندیم کامروی بچو. البته تحقیق تو مهنت نکنی راحت چه نمیبینی. این در تای کلیونکا میشنونیم خوگردن میکنی او میتی از جهت اوتیش با تنقیسی میکشیم. کوه برقتی که او میکشیم میتیم زمین در او نیسته از او میکشیم نوبت مونه میرسه سویتو میبرن. خیلی مشکلی بسیاره که به مشکلی به عذاب این مهنت به دست نمیویه. روزی میشه برای داروهای همی زیدی همو حشرات مبلغ نمیویه که بخری بزنی. خیلی زندگی خیلی به هر حال با شکرانه که قدر حاصل شده است. استفاده باز هم ثمرناک زمین گرفتن 2 و 3 حاصل ساختن گرمخانه تشکیل جایهای نوی کاری اینها نقشه‌های دورنمای استحصالی نیزاره میباشند. برای عملی نمودن آنها این زن خوجگیدار به دستگیری نیاز دارد. دستگیری هم پدر مادرم یگان کمبودی باشد دستگیری میکنن. بگوی از یگان طرف دیگه همین ایدی فیترده حاجی سوزعلی برای فرزندا یاردم کرد. یتیم گفته و برای کارکرد زمین یگان کس دستگیری نمیکنه به غرض پدر مادرم فرزندو مره. خیلی در اینجا مبلغ هایی هستن که گرانت های پرزیدنتی هستن یاردم ها هستن. خیلی یگان دستگیری میشید که ما هم کم ترمی برای می پیش بردن امی زمین برای کارم کردن امی زمین استفاده می‌بردیم بهتر میشید. پیشبرد زندگی خوب در دهات از پرطاقتی و باصبری زنان وابستگی کلان دارد. نیزاره در برابر رهبری اویله استفاده زمین چاره‌دار موفق هم هست. او شکرانه از آن دارد که با اراده قوی و مهنت صافدلانه زندگیش در دهات خوب می‌گذرد. همه کمبودی‌هامون بهبودیش روزگارمون پیش رفت. مبلغی که به دست میاریم برای زندگی ما برای پیشروی زندگی ما برای بهبودی زندگی ما البته کمک میکنه. نیزاره دوزنده ماهر چکندوز کدبانو نهایت دهقانی اصیل با وجود مشکلات در پی عملی گشتن مقصدها همیشه کامیاب میگردد. در زندگی او خود را زن موفق می‌یابد. البته چی با من اینقدر با بهبودی و اینقدر با پیشروی و اینقدر با اینقدر مهنتی که ما به دست میارم روز ما میزگارم روز فرزندام میزگارم دانشجو دارم چی با ما البته. در دوره برنامه زنان دهات قهرمان دیگری گزارش ما آزاده قادی روان میباشد. آزاده در بخش پخت‌بس‌های قنادی موفق گشته است. برای توی و معرکه ها نمادهای گوناگون محصولات قنادی را خوب پخته میتواند. پیشتر البته نبودن این چیزا. حاضر همه دخترها که حاضر و همین کسبا مثال شغل بسیار دارن. عایده همین کارا میبرن. همش برای صرفه اویله با یک منفعت کلان میرساند. البته برای یگان معرکه ها برای یگان توی یگان چی البته ما مثال زکست میگیریم میپزیم. آزاده این هنرش را با دستگیری شعبه اگنتی مهنت و شغل اهالی توسط تشکیل کورس‌های بازآموزی در جامعه دهاتی به نام رودکی ناحیه وسه با بسیار زنان و دختران به شغل دهه آموزانیده است. با همین دختران و زنان خانشین ما نشان دادم همین قنادی رو زیاده از 15-20 شاگرد تیار کرده گیم که آنها با خواهش خود مثال مستقلانه میتونن از ده کار براین. مهینه دانشجوی سال سوم دانشگاه ملی تاجیکستان است. روزهای تعطیل تابستان به دهات آمده خواهش از خود نمودن این هنر را دارد.
ҳар намуд кӯчақандҳо, шириниҳои гуногун, ҳар гуна тортҳо албатта пухта метавонам, ки албатта барои ҳар як духтар дар оянда лозим астин ба фикри ман. На танҳо ҳунари пухтбазӣ, балки хӯрокҳои миллиро низ аз одаш баровард наметавонам. духтари деҳот ҳозир айдаи ҳамаи кор мебарояд. пештар мебурам бад? Пештар албатта не намебурам. дар ҷамоати деҳотӣ ба номи рӯдакӣ таваҷҷӯҳи сокинон ба маҳсулотҳои қаннодӣ меафзояд. озода мақсад дорад ки бо пайдо шудани имконият сехи истеҳсоли маҳсулотҳои қаннодиро ба роҳ монад. дар тоҷикистон ҳунари дузандагӣ яке аз шуғлҳои мардумии занону духтарон мебошанд. барои Гулнора Ашурова ин ҳунар меросӣ аст. берун аз кор ба ин шуғл машғул мешавад. ман беҳтарин зани хурсандтарин зан ҳастам, ки ман аз дасти ман ҳам хеле ҳунарҳо меям, бо ман болои ҳамин корҳоям бо омӯзгор ҳастам, дар муассиса кор мекунам, дар назди халқ кор карда истодаам, бо дар вақти бекорӣ бо меём ба хона ва боз бо корбори хона, тарбияи фарзанд, пухту паз. шуғл беҳтарин чизест, ки мо мақсад аз дастмон меояд, ҳамин чизора кор мекунам, истифодаш мебарам, аз рӯи ҳамин ризқрӯзии зиндагим меёвам. ин ҳуҷраи корӣ аст. бо истифода аз чунин мошинаи дарздӯзӣ Гулнора дарз медӯзад. кӯшиш мекунем, хай боз ҳаракат мекунем, боз мақсад ҳама барои ҳамаи корбор бояд мо чӣ кор кунем, вақт ҷудо кунем, вақти муайян. ба ҳамаи инҳо ман вақти муайян ҷудо мекунам. кӯшиш мекунем, ки ба ҳамаи амёз бо сарбаландона бирасам. не ҳамсояшинӣ мекунем, вақт меоем. рости гап ба ҳамсояшиниам рафта наметавонам. ман ба ҳамсояшинӣ рафта наметавонам, азбаски ман корбори зиёд дорам. мақсад ба муассиса мерам, аз муассиса меоям бо корбори хона, бо кӯшиш мекунам, ки бо ягон чизе ки тайёр кунам бо барои ризқрӯзии зиндагӣ, боз як кори дигари беҳтарин кунам, ки ягон чизи нав чиз кунам, тайёр кунам, мақсад ба сари бозор барорам, ё ки барои ягон шогирде ба ягон чизе ки мисол тайёр кунам, ки ҳамон одам аз ман розӣ шавад. Гулнора дар кори худ устод аст. дар деҳаи Тугарак ноҳияи Восеъ бо дастгирии шӯъбаи агентии меҳнат ва шуғли аҳолӣ ҳунари дӯзандагиро ба бисёр занону духтарони бешуғли деҳа меомӯзонад. коме ки мақсад ҳавасмандай, мо ҳамора бо тариқи шогирд қабул карда, мошинаҳо аз худам мақсад либос меёранд, ё ки либос надошта бошанд, аз худам мебарорам. мисол аимҷаи бозор бо нархи арзон мегирам, кор карда рафтар мегирем, хилқати духтаракҳо, шогирдовқатӣ. Гулнора мақсад дорад, ки дар оянда дар ин ҳуҷраи манзили истиқоматиашон сехи хурди дӯзандагӣ ташкил намуда, занону духтаронро ба кор ҷалб намояд.